ዜና መጽሔት سلام تعنا بلنا تخطاتلتي فنوميت نرباتن نتبربات راديو FM على زينات مصيت زعلت حزنا ترخبنا لنا زينا مصيت زعلت حصرتن زرزر زيناتاتن حاويسو زعباتات وصايكم ون حفشاو صصابات سبورت وشتعدن وصاين زكاتتي زينا بممرح حبرناكم من صنع تسفاي صغابو ميرون ابادي مداي تكنيك غاشاو تفرح بخبر مخانو مكتتالكم مقدمنا لنا مسكنا عبيت نتات خنسمعكم تحتاتنا فتحن كرغاغص تونزيفو صنحه بهزبي استمرصه منግስት ትግራይ ናብ ስሩሑክ ምለስ ይግባ ኢሎም ከንቲባ ከተማ መቐለ ዶክተር ረዳ አበርሃ ህዝብ ትግራይ ወዕሊ ፕሪቶሪያ በዘይ መፈጻሙ ሰላሕታዊ ጽንተት ይፈጸመሉሎም ሰወረረ ግዛታው መሬትናን ተመዛበልትናን በመረበቶም በዘይ መምላሶም አብ ሓደጋ ወዲቅና ንርከብ ክብሉ ዋና ማሓዳር ክፍለ ከተማ ዓዲ ሓቂ አይተ መንበሩ ንጉሰ ገሊጾም نبارات عقمن هربيناتن كتما أكسوم سقالسنا له سرعة منجستي نابصر حكم الله استوسنا والسنة ندقف كل قليزهم إيران نا أمريكا هرموز خفات كمون كل راوي زرب خدانا جوز حتى تصاوعيت كما زقربت تجليد صلون كبرات تغطاتلتنا زيناتات مصحيت 104 راديو في اماليكم مع مكتتال تركبوا هذينا بحصرت زيناتات خنسغرينا حزبا ويانا حرنت تግራይ ዓለም ለኻው ትካል ተሐላቀ ሰብኣዊ መሰላት Human Rights Watch ኣብ ትሕቲ ወራርትን ኣብ ማእኸላት ማዕቆብን ኩሉ መልክዕ ስቃይ ዝበጽሖ ዘላ ህዝብ ምዕራብ ትግራይ ኣመልኪቱ ዕላዊን ዝገበሮ ጸብጻብ ኣመስኪኑ هو حتى بزمحلالفو سمناو ملختو اب بايتان اب لعل حزبنا زفصم زلو جنسايد لعل تزوصصصاب مخانو كما زامن دما حبيرلهم Human Rights Watch بقصاليت حتى جنسايدنا بفتحي كسابه زقربون وحسنات حزبنا كسابه زرغاغصن زجمرو سباو تلخو اطنخيرو خمس قصل امنتو خمس خونه دما غاليصيوم كمتي Human Rights Watch بصبصاو زملاختو سممع بريتوريا كابز فرم 4 عامات كون تقصرم اب تحتي ورر تزنبر حزبنا مريتون ابايتون تحديغو كينقاسقس تگديبو بمنتو يقتلن يساقن كم زلو دما افليطلو ابايتن مريتن حزبنا حدشتي سفرتي يعدلالو اجاتي بصعرو زنبر حزبنا معالتاو سرحون حارمو ابناي سناي فؤاد وررتي ودي قلو كبلما افليطوم كاب معراب تግራይን ጸለምትን ወጻይ አበዘሎ ከባብታት ዝነብር ህዝብና ድማ አጽዋን ክባን ተአውጅው ሰራሕተኛታት መንግስቲ ማህየኦም ተኸልኺሉ መሰረታዊ ሸቀጣትን ነዳድን ናብ ትግራይ ከያአቱ ተኸልኺሉም ባንክታት ብዘይ ጥረ ገንዘብ ክተርፉ በመግባር ህዝብና ዘረካቡ ዝዓቆሮ ገንዘብ ከይጥቀም ተፈሪድሉ አለይሉም ካብዚ ሓሊፉን ስርዓት ብልጽግና ዳግም ሙሉእ ትግራይን መውራር አበዝ ህንደረዱ ዘሎ እዋን ነስማዕ ፕሪቶሪያ ሙሉእ በመፍራስ ሉዓላዊ መሬት ትግራይ ዝቆራርስ ውሳነ አበ መሕላፍን نهزب تግራይ ካብ ስምምዕ ፕሪቶሪያ ወጻኢ በበይናው ውሳነ እዋን ጻኒሒት ግዚያዊ ምሕዳር በመንዋሕን ዝጀመረ ጆኖሳይድ መምላ ኣብ ዘወፈርሉ እዋኒና ዘለና ኢሉ ነዚ ወኒው ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይን ዝፈረዘ ስምምዕ ተስፋ እናገበርኻ ህዝቢ ከም ህዝቢ ብሰላሕታ መጽናት ተኸክል ከም ዘይኾነ ገምጊሙ ውሳነኡ ዕላው ከም ዝገበረ ዝገለጸ ህወሓት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ዘሕለፈ ውሳነ ነቲ Human Rights Watch ዝወፅን ኣብ ልዕሊ ህዝብና ዝበጽሕ ዘሎ ግፍዕ ኾነ ኣብ ባይታ ዝፈጸም ዘሎ ተግባራት ጆኖሳይድ ከብቅዑ ናብ ዝውሳነ በጽሑ ኣለይሉም ህዝብና ወነ በስተፈላላይ መንገዲ ስርዓት ብልጽግና ነቲ ስምምዕ መሳርሕ ገይሩ ያጥፈአና እዩ ዘሎ እናበለ ከልዕሎ ዝጸንሐ ሕቶ በመምላሱ በዝላዕለ ናይ ቃልሲ ወነ ድጋፉ ይገልጸሉ ክብል ገሊጹ زاجيد أبز خايد ومدرخات ون هزبنا ما أخلاي كوميتي ودبنا هو حد زهلفه والسنة مملاس سون زف بيت مخرمان قصة سجراين نتي هزب سجراين سلالي وزل حرقة سرد سلطان هزبين أب بعلوان نوزم اللس هزب سجراي حلواتون مرقات نزكايد وزلق علسي ودي وزمرحن زك علسن ما أخل كل وزجبر عقمتات مختزت أخاخب حدنا هزبنا زت أنا آخرين بحفشاد ما مسل عرس محدر هزب سجراي زقناس أفو السنة بمخانم بقول طفنا بتكبار كسجاج
ክሰጋገር بحد دمصي يرغاغص عليلم حتونا حتولونا حزب إزبالاتي ودب نزون ودبنا حوحات زي أبي حزبنا فتصام زلو جونسايد أبقعو هلون وكو حسن واغاز خفللو عرسا محدرا خمقون مسل عرسا وسانون مرقاقات أبي زكايدو زلو قالسي مريح الجامو خوازا يقال سليلو أتي ملو دقاف ملأت زبنا زركب زلو مملاسون زف بيت مخر منقس سقراي قلتيفونا بتكبار خسقاقر حزبنا زهابن حادرا خمن نواز عدما كنر رقاقز اندلي كبل ملأختو أم حلالي فلهم نهزب تقرأي كساقر زخيلة انكو أمارات الزيبلو بهزب استمارات أبيت مخري نابي بوتو مملاسيلوم نبارات عام النهار بيناتاتن كلكة تماسمين نازي سجلت صيام قد سألتا ببركي كل السخايد مدرخ نبارات عام من حرب نياتاتن تكلكة تمام أقلاي كومتي ودو هو حتى ونزيفوت سنحب بيت مخر منقس سقراي نابي سروحي مملاسيلو زازلغو سانة أبي زتيلو مدرخيم نتي مدرخ مريحهم مميعي تصحف زقربو أن محلاريك فلكة تماسمين أيتا ملقيتا قبرو 5 زاربو أبا تقرأ بزحات زلنا يستحلالخ أوان خم هزبن أمر رحن خمي عينت منقستي انت مسريتناينا هلوننا بيراو ربحان عند الرقاقت إلنا النزدتيلو ساعتي كلو تزاربهم أيتا ملقيتا والسيخوم كم تزاربو دحري سمين مع بريتريات ستعيشك زاو محدار صورة رحق منقسا وقزات تقرأي نابزنا بروخ ملس سمزابلو وقناتنا وحسب زخونا من قدي ناب مربتهم كملوسن بالعلي تجارو استفدت جنسايد أو أنت تفتح خرج كرجاجت صني صهابه لأخته قبلو جليسهم يخون دامبرغ زاو محدار تجراي أبز حلفو 3 عامات حنتي الأخته خيفت أميو حالفوت راح زي خناس حزون كل نجارات عطاتيو أبل على حزب تجراي سلحتاوت أنت النافت أمو مفتح خمس أي كألني لهم سلزي بلوتهم وانا محداري أبزي كم زبالة حلال خيخونتات عدن حزب ممرح زخ الحق من قصاو سلط أنزل لو بيت مخرين ببوتو مملاس واناون تاريخاون يكبلو تزاريبهم تساتفتي بوغنم حزب تقراي افويت اكراك كبيلون تسمعوا على بريتوريا مس بوزحات اقاماتو تقبلوا ايو انت خونا منقس فيدرال نسمع مع بريتوريا بمتحاس نهلونا حدنتن حزب تقراي زباتاتنن اب حرغاز اتنسرحتي يونا سرحه مزيون زلون كبل تزاريبهم سلازي اتي بماخلا كوميتي ودب هوحات بحزب سمز استمرص من بيت مخرينا ببوتو خملس على ويل زوسن وسانم تخكلنيان واናውን ግዚኡ ዝጠልቦ እዩ ቀልጢፍ ደማኽ ትግበር ኣለዎ ክብሉ በሙሉ ድምጽ ደግፎም ከብል حبريتان ركبن كفلا تماسيمين صبصي بولم حزب تقرأي بمسكوانا بمصناتنا بمبتاننا بمخنيات وعلى سلام بريتوريا استقارت الشوهاتهم من متكبار كابت او حنفرا وعلى تحيزهم قبل على حزب تقرأي خبرتي بدلات ان روديوم مجاملهم تساتفتي حزباو مدرخ كتما سمره اب فقدتين داتا تبتينو ساق زلو سمزابل حزبين اب مربوت كيملس بمخلخال غزاتاو حدنت كشرارفن كباتاتن بمغبار حلواتن دحنتن حزب تقرأي مبتان يخول يوم زبلوم باجت مهيا فاوس غلغالوت حكمنا قالوت بانك ندادن كالوتن مسلات بمخلخال مرأياج كاننا صرح يوم تباهلهم بمسارات زي بودب حوحات نبار بيت مخرين بنبربوت ونمملاس توسانا وسانا ناسنا ندقفون ان ساتفلون وساني لهم كم حبرتان ركبن حزبن منقستن ورجع سامرا ابتز كايل زلو مدرخ ام حدار زوادو مبراق تقراي ايت كلال حقازن كالوت امرارحن نبرات عقمي ابلات بوليس تصطتان توكلت حزب طابيا سامره حربنياتاتن سرحتنيا منقستم تاوردا تاريخيوم يوم كبل حبرتان ركبن وردا سامره صبصي بلوم كم حزب قدمو منازلو صقامات بدينا كنوصل لعلاو مسل عرسو ساننا تطقمنا زمارصنايو حزباو منغستنا بهصوص يملسيلو حزب كتما لماطا تونزيفو صنح بيت مخرن حزباو منغستنا بنور سرحو خملس مغبارو للاو غزات مريتنا كنملس مسل عرسو ساننا خنرغاغص لزخلنا تاريخاون اواناون وسانون يلم تساتف تزواو كونفرنس كتما علاماطا حزباو منغستنا نعوتنس مختنا بزل مريح قال تسنيو ابستفلاليا ورداتات زوادو تقراي انات خايدز قنيه مدرخ ابا كتما لماطاون بالعل تساتفو حزبي تخايدو
እዩ أبال ما أخلاي كوميتي ودب حزبويان حرنة تجراين وانم محدار زوادو تجراين تجدالاي زناو جور مدهن شعون مبيت أبي زغرب وسنداو صحف أبي موالون العلاوي كبرون مسل عرسو السانون رزين واقان ناخفل زمز حزب تجراي بشرحي صلاتين عمتات بجزاو محدار ناتمرحة كباتاتن تسفا قرص انتجيرم بصلاحتان ناس أنته تصنح إيلم كابزيت أجمع بزلا أنت كنا قفدمات هون زيفت أنحى بيت مخرن حزباو منغستن ناب نبرس الحكم لس توصين الله نزل ما بحرنة حزباوي منغستي كتأنخر يقبا قبل دما تزاريبهم يوم نلعلي 3 عامات بجزاو محدار أن تمارحنا بسلاحتها تصانيت نمبر زرخبنا يوروب حيخون سلامي لنزبولو تساتفتي حزباوي كونفرنس كتمال لامات أبقدوم لو علاو قزات ماريتنا مسل عرسو الساننان كرقاقت الناس مرتنا يو حزباوي منغستنا بزوت كمل لسلنا يقبا دمايلوم كنتيبا من محدار كتمال لاماتا ايتا موغوس شفراو بمنغس فيدرال بترقاقا من تتحاسد صنحو علي بريتوريا كابيت انتت كدحنا الناس لزي خالم خلهم عقمتا تاوادي دوك مرح زخل حزباو منغسنا بهزوص علاو سرحو كيجمر يقبايلوم كبل دمصي ويانا تግራይ ጸብጽብሉም أبي كتمان تجوز تسالت مدرخ من أسين أتي حقا منغستي نابس روحو يملس زبلو السنة أتصديقهم ما خلاي كوميتي هو حات زون زف بيت مهر منغست تግራይ أبي سروحو نخملس زم حلالفو السنة مسرت مقبار أبي كتمان تجو مس من أسي تخايد مدرخ بمولء دمصينة السنة بمدقافة السنة أتصديقلهم أما حدار زوا مأخل تجراي تجدالاي الشاي جرماي إذا وانزي هلونا حزب تجراي زو السنولن مسا عدلو بروهن مقبار سرحلن والسان مدرخ مخانو قالي صميم مأخلاي كوميتي وحات محلالفو السنة من الله حزب تجراي ون والسانو كهبلو سلاز قبائيو مسا من عسين الزات زلنا كبلو تزاريبهم أفتي زات استساتفو من عسيا كتمان تجوم أتي استمر حالا لفوسانة أقداس كوانت خونة زنقعو زمات أي كبلو قالي تأمويم أتوم من عسي أبي زم حلالفو ملأختي منغستي إثيوبيا نكفتاتات وعلي بريتوريا تدغيمو نهزب تجراي يبدلون يفرسون اللون سلازي أتي بالعلا خلطانات بشوعة مليون هزبي استمرت أحقاو منغستي بغلطوف نابسر حكم اللاس يقبايلون كنتبا كتمان تجو أيتم زيدب من عسي نتا ولادي زصن حوات تجراي نختقصل قدام مناسي عزز مخانو اغنزيبم ازين مرغاص دما حقاو بيت مخر تجراي ناب بوتو خملس زحلفكم ووسانه نخبريلم أما حداري زبا مأخلة تجراي تجرى شوي جرماي قبل مزازم تمر خمس جلتهم منجس إثيوبيا وعلى بريتوريا قبل واحد وعلى جميرو خمس أفرسون حزب تجراي جن سلام قبل تعجسو خامزة أنحن رد يوم نبتا قبل خلتش من 3 سنة متمر زنبارات حاد نتران حبرتنا كنمل لسرما يقبا قبل جلتهم مدرخ مناسي كتمان تجو تب ما هلا كوميتي هو حسم حلالف والسنة نائم بمفالن تب خلتش من 10 متمر سمرات منجسين ببوتو خملس بمولد دمصي بموسانن تزازيمو كبل تلفزيون تجراي ጸብጽብወሎም نبارات عقمن هربኛታትን ከተማ አክሱም ዘተቃለስናሉ ስርዓተ መንግስቲ ናብ ስርሑ ክመለስ ተወሰነ ውሳነ ንደገፍ ኢሎም ما خلاي كوميتي هو حاسون زفه بيت مخر منغست تجراي ناب سروحو نخملس محلالفو وسانه مسرت مقبار نبارات عقمي حربኛታትን ጉዳት አካልን አበዘካይድ ወመይት ነትውሳነ ከም ዝድግፍውን ውጽይት ቃልሶም ከም ዝኾነ ደማ ተዛሪቦም حزب تجراي نهنص سرعة منغستن لعلاونة مسوات خفيلو يزبدتهم تساتفتين نتوسانه بملئنت خماز دغفون تغواراونة دما خماز سرحن አረዲዮም يم حتتاتنا نخملس سرعة كلونا يغبا نزدما سلطان حزبنا بحزب كملس ስለዘለዎም بيت مخر منغست تجراي ናብ سرحو خملس ተወሲኑ ዝብሉ ከንቲባ ከተማ አክሱም አይተትኮ ኃይሉም ከም ህዝብን ገጢምና ዘሎ ብሔራዊ ሓደጋ ሓቢርና ክንቃለስ ይግባ ኢሎም أبل ما خلا كوميتي ودب حوحات أيتا خالأي قبريوت بهزبينا بهزتمارت أمانكستنا بمملاس مسل عرسو ساننان لألاوي قزعات مريتنان وحسن مقوار كنك على سينايلوم اتهم هربنياتات نبارات عقمن تساتفت بيت مخر منغست تجراي نابس روحو يملس زبلو السانم أخلاي كوميتي ودب حوحات بزي تقاومون دمسة تعقوان بمول دمسي أصديقهم كبل تلفزيون تجراي تسابسي بولوم
مملاس تونزي فوتسان حبيت مخرج كلل تجراي أدلى 5 خانة سرحتنيات منجستي ورد على مايجو قالتهم زوم كابس فلالي أبيات عيو منجستي ورد على مايجو زمزون سرحتنيات منجستي نزجلتهم مع خلايا كوميتيه وحات هزباو منجستي كلل تجراي استطاعش بيت مخرين عبين نبور سروحهم اللز والسنة والسنة عمل كيتهم عبزت له وانين بمسرات وعلى بريتوريا بسلطان زمت أجزاوي منجستي استوهبوا له 5 فتمن 5 وتزيت لعلو جزءات تجراي 5 ترقاقت سقايت مزابلتي إن قردن حزب تجراي لمعة حوية حارمو أبخبيد سقاي 5 ركبت قالت وتساتفتي تزتا ناديت أقام مفتحن ما داب مخاتن معواتن تونزي فزنا برابيت مخرينا بنمبر صروحكم اللسن حزب منجستي كمسراتن هي قبائلهم ما خلاي كوميتيه وحات زوسنه والسنة بمول دمصي كم زرقفو زغلزو زوم سرحتنياتات منجستي نمتياش باو منجس مسارات زخونه بيت مخرين عببوتو خملس كل مداق ألسكام زقبرو قليصم وانا محدار وردال على مايجو ايتا يمان لقسا هلونا نحادنة هزب تقراي بزلقنة من رقاقات نمخاتاز مر حزباو منجس تيم مسرات والساني 5 خونن نازوان توانزي فزنا برا بيت مخرين نابل نوربوتو اكملس خل باب درجو زركب عقال قالسوك حيل 5 قبا قليصم أبا موداتا دما زوم سرحتنياتات منجسي نتب مخلاي كوميتيه وحات قلب بيت مخرين عبس روحي ملس حزباو منجسي مسرات زبل سنة تمايتو بمولد دمسي أصدق وكبل تلوين تجراي تصبسي بلوم كبرات تخاتلتنا زينات مزيت ميتنا 4 راديو FM عليكم ما بمكتتال تركبوا حزب بزرزرنا بزحزنا يوم زينات 5 قرينا تحتاتنا نفتحن كرغاغص توانزي فصان حبه حزب استمرص منجست تግራይ ናብ ስርሑክ መለስ ይግባይሎም ከንቲባ ከተማ መቀለ ዶክተር ረዳ አበራ ኣብ አዳራሽ ሐውልቲ ሰማዕታት ምስ ነባራት ዓቅሚ ምልሻን ምልስ ጋልትን ከተማ መቀለ ተወንዚ ፍጻን حبه حزب استمرص መንግስት ትግራይ ይመለስ ዝብል ውሳነ መበገስ ምግባር መድረኽ ዘተት ኻይዱም ብንያም ሃይላይ ተወሰኸለዎም በአዳራሽ ሐውልቲ ሰማዕታት ምስ ነባራት ዓቅሚ ምልሻን ምልስ ተጋድልትን ከተማ መቀለ ተወንዚፉ ጸንሐ በህዝብ ዝተመረጸ መንግስት ትግራይ ይመለስ ዝብል ውሳነ ማእከላይ ኮሚቴ ህወሓት መበገስ ብምግባር መድረኽ ዘተ ዝተኻይደ እንትኸውን ኣብቲ መድረኽ ዘተ ዝተረኸቡ ከንቲባ ከተማ መቀለ ዶክተር ረዳ በርሀ ከም ዝበልዎም ህዝብ ትግራይ ፍትሕ ርትዕን ከይረክብ በዓል ዝወከሎ ቤት ምኽርን ዝመረጾ መንግስትን ተኸልኪሉ ብዙሕ በደላትን ግፍዕታትን ክወርድዎ ተገይሩ ናይ ዜማ ኣጻልታውን ባጀት መድሓኒት ማህያ ነዳድን ተኸልኪሉ ብጥምየትን ሕማምን ክጸንትን ማሕበር ኢኮኖሚያዊ ዓቕም ተዳኺሙ በዓልን በዓሉ ክመናጠልና ተሰርሐ መጽዩ ድሕር ስለዝኾነ ድማ ፍትሕ ርትዕን ክረጋገጽ ስርዓት ክነግስን ሕጋዊ መንግስትና ኣብ ምምላስ ኣብ ሓደ ክንዓስልን ሓድነትና ክንጣርኽን ይግባእ ክብሉ ሓቢሮም ዝመርሕነት ተወዲኡ ስርዓት ንከይኽብር ዝገብሩ መዓት ሰላማት ከም ዘሎ ሚልዮናት ናይ መንግስቲ ገንዘብ ዘጨበረ ናብ ቤት ፍርዲ ወሲድናዮስ 48 ሰዓት የሳንሐ ጉሕሲወስ ትዳኛ ቤት ሽወን ቤት ምኽሪ በዚህ መንግስት ተዘይብልኻ ቤት ምኽሪ ተዘይብልኻ በበገር ከተባረ ከተማ መቀለ ዳኛ ክሸው መይኽል ኣብ ክልል ቤት ምኽሪ ናይ ወረዳ ዳኛ ክሸው ፖሊስ ተጓዩ እንትሒዙ ቤት ፍርዲ ወሲዱን ቤት ፍርዲ ኮይሉ ልሕዘይ ተፈሪዱ ወይ ቤት ፍርዲውን ዘምጽኦሉ ሲሉ ፖሊስ ጸምለብለው እንተይሉ ስርዓት መንግስት ተፈሪሱ ኮይኑ ስርዓት አልበኝነት እዩ ዝነግስ ወየና ህዝብ ትግራይ ንሕግን ስርዓትን ዝኣምን ነቲ ሓደ ጎረወት ዘለውን ኤና በለስ ለዝኸይድውን በይኮም 6 ዓመት ዝኣክል مؤخر مرحلة المنجسنة زي بالخامن وارمانات كو ببلع استقال لا يزحانص وسرعات استقال لا يزحانص هزب استسوق لسرعات بيت فردي نو ايت الزن اللي خنا وقت ساعات مهنات نايت بالكسب يخوني تتكالنا هزب تقراي تكاليا كندي يناير اسخا كم زحمن مؤخر مرحلة المنجسن كم زي لا افتبوت هذا اللي سوي قال لهم بقال سكن كنقول نصم خدنا قال لهم بمؤخر مرحلة المنجسن كنا سوسول صقم بخص فترنا يخون ولا كله اي وقدنا نجيب بوسان المركوع فتح الخناتات يفتر ናይ ሙኽል መርሕነት ትርጉም ብጣዕሚ ሰፊ ናብኡ ምርዳእ የድልዩ ኣብቲ መድረኽ ዘተ ዝተረኸቡ ሓላፊ ውዳበ ህዝቢ ከተማ መቐለ ኣይተ ዮሃንስ ኪዳነ ማርያም ብወገኖም ውዕሊ ፕሪቶሪያ ካብ ዝፈርስ ጸኒሕ እዩ ህዝቢ ትግራይን ውድብ ሕወሓትን ግና ምእንቲ ሰላም ዘለዎም ባህግን ድሌትን ክብሉ ውዕሊ ፕሪቶሪያ ተግበር ናበሉ መጽኦም እዮም ስለዝኾነ ድማ ብውዕሊ ፕሪቶሪያ ዝተተኸለ ፈሪሱ ብህዝቢ ዝተመረጠ መንግስቲ ተመሊሱ ንህዝብን ዘድሕንን መኸተ ዝመርሕን ክኸውን ግቡእን ስርዓትን ይክብሉ ሓቢሮም ህዝቢ ዝኣመነሉ ቃልሲ ተኸቢሱ ከም ዘይተርፍ ግልጽ መርአይ እዚ ከመቢልና ኢና ማክሲማይዝ ንገብሮ ከመቢልና ኢና ንበርኾ ከመቢልና ኢና ንቐልጥፎትና ተዛረቡ ትመዝው ዓልኩም እዩ ኣብ መንገዲ ነጥፎ ግዜ ቆጢብና ከምና ማዕራሪ ዝግበአና ማዕራሪና ዝተማእኸለ መንግስቲ ሃሊና ናይ ህዝቢ ስልጣን ኤክሰርሳይዝ ዝግበረሉ መድረኽ ሃሊና ብዝተማእኸሉ ሕግታት ተመሪሕና መኸተና ክንዕውት ዝተቐመጠ መፍትሒ እቲ 2012 ጳጉሜን ብኣስታት 2.8 ሚልዮን ዝተመረጸ ቤት ምኽሪ ናብ ቦትኡ ملس انتلو نحايد سمقدال كهلوي خيد بعد بزو صحكي إمالا 50 خدمورة حاجة تساتفت نايتو بيت مخرج واعي حيزو هزبستو هاو سلطان إكسرسايز كبر
فصامي كطايش زبل وسانه تخكلኛ وسانه ቤት ምክርን ተተሰይሙ ተጸዋዕነቱ ርክኩኻ ካል ክንዱ በህዝብ ንስተመረጸ ቤት ምክር ኣብ ትግራይ ከዓንሕና እናምኖ ኣብናይ ጸልዓ ፕላኔና አትም ቢህን ኣብ ከይልብ ዝነበረ ብስተነጸረ መዋጽኦ ትግራይ መሰረት ይውሰን ማዕከላዊ ኮሚቴ ይውሰን ሚሊተሪ ኮማንድ ይውሰን ብሔራዊ ካውንስል ይውሰን ህዝቢ ይውሰን ሕጊ ገዛኢና ክኸውን ይኻ ትገብር በሕግን ሕጋውነት ጥራሕ ክሳዕ መጨረሻ ንጥኦም ምንዋሕ ስልጣን ግዚያዊ ምሕዳር ትግራይ ማለት ምንዋሕ በደላት ህዝቢ ትግራይ ማለት ይዝበሉ ድማ ኣብቲ መድረኽ ዝተረኸቡ ነባራት ዓቕሚ ምልሻን ምልስ ተጋድልትን ከተማ መቐለ እንትኾኑ ህዝቢ ከይመረፀካን ህዝቢ ከይወከለካን ክመርሕ የምባል ንዕቐት ህዝቢ ትግራይ ዘርእዩ ምስ በሉ ስለዝኾነ ብሓይሊ ክመርሕ የዝበለ ኣካል ብስርዓት ረኪቡ ዝመረፅናዮ መንግስትናን ዝወከልናዮ ቤት ምክርናን ናብ ስርዕ ቦትኡ ተመሊሱ ሕቶታትና ክምለሱን ፀገማትና ክፍትሑን ኣለዎም ክብሉ ኣተሓሳሲቦም ውልቀ ዋላ ውድ እኮ ስልጣን ንባዕለ ይኮነ ንህዝባዊ ባይቶን ህዝባዊ መንግስቲ زيادة يفلت مرحلة أين برا يخونن بر لهزم تقرأي ذي متنا سلزخانة حق ذي يخبرن وزحات زحمونا قرات النيو هزم زي مرة أكا وكاري هذا يفلت لهزم تقرأي من عقل نحنا هزم تقرأي بباجت نتحزن لنا نحنا نيسنا يكونن باجت زي من معرراينا خازون مسام شركات كوت كنبلا يندل باجت ناس تخاخلنا أعريلنا هزمنا كاتو تتحيز وزنيو بانكيبة كاتو تتحيز وزنيو تقلف وزنيو ناس أخوينك سرح كم بالله يخنقص أسقور أعريلنا باجت تقرأ عريلنا كبيرفون مناسي نبرتي كفلا كتما حاولتي مأخذ كوميتي ودب حوحات عبد الزحلفوا والسانة استوانزفا بيت مخرج منقص تقرأي ناب سروحان مملاس خامز رقفو بدم ترقا قزوم ونم حدارك في لغة محاولتي أي تنقاش كعساي كم زبلوم حزب سقرايم انت سلامين وعلي بريتوريان كبل تشكي موازل لتقام كبيدي خنبر ازوم تقامات كنفتحهم حبراو مردع بمفتارن استوانزفا بيت مخرج منقص تقرأي ناب سروحو بملاسن يلوم قبر واحد دانيال توسخلو ممحدار كفلا كتما حاولتي مقصلتات تكير تصنح بمأخلاي كوميتي حوحات استمحلاله وسانة مسرت بمقبار 19 مازيا 2018 عام تمرد مسمى ناسي إتا كفلا كتما بعنقوز زتين تخون أفت مدرخ زت ترخيوم ملقت زحلفو وانا محداري إتا كفلا كتما أيتا نقاش كحساي كمزولو حزب تقراي ما انت سلامن وعلي بريتوريان كبل أبا العليو بزحات أقامات تصاويرو نخبير محاوراو قطوها وقلولاو تقالي صنحيو يخرنبر زومات أقامات كنفتهم حاوراو مرداء بمفتار توزيفو تصنحي بيت مخرج منقص تقراي نابا سرحو بملاسن كبلو قليصهم يهمق يصبق كافت زنرنا مكرا ndaወጻና ናሐደ እንዳተወደብና በዓልና ንካላኸለ ደረጃ ንወጽሕ ስለዘለና ቲ በዓልና ንውደሉ ዘለና ደረጃ ንነጸላይ ዶ ክብል ዕድል ፈጢሮሎ ማለት ታውን ለዓል ዶ እንተልናኸ ታውን ለዓል እንተተጠናኺርናኸ አያቱን አይምኩረን ሶ ፉትን መድሓኒት ሓድነት ህዝብ ትግራይ ሓደ ምርባብ እዩ ናይ ጸላይ ውግ ጠጠው ዘብል እምበር ፕሪቶሪያ እንዳተለወስና ስለዘኸድና እንዳሚጥዕመሉ እንዳተበተና እንዳተዳኸምና ኣብ ዝኸድና ደረጃ ሰተት ኢልኣትዩ ብትንትን የብለና ማለት እንድሕር ተወዲብና ግን ሓድነትና ተስጢማ ግን ዶ ይሉ ዝምለሰሉ ዕዲ ይፈጥር ህዝባዊ መንግስታ በመምላስን ዘይምላስን ውጊ ይኸፍትን ዘይመኸፍትን ማለት አይኮነን ናህና ናይ ምክልኻ ዓቕምና ዝጠናኸር ኣብ ዝተማእኸለ መንግስትነት ምኡኹል መንግስትነት ትልውና ተሎ ምኡኹል ኣዋጅ ህልውና ምኡኹል መምርሒ ህልውና ናይ ትግራይ ሕገ መንግስቲ ምኡኹል ኮይኑ የግልግልና ኣብዚ ተመሰረትና ሓድነትና ነጠናኸር ኣብቲ መድረኽ ዘተተረኺበን መልእኽቲ ዝሕለፋ ምክትል ኣመሓዳሪት ክፍለ ከተማ ሓወልቲ መምህር ኪዳን ተስፋይ ብግድአን ትግራይ ካብቲ ኣትያቶ ዘላ ፀገማት ክትወፅእ እንተኮይና ኩሎም ዝተማእኸለ ተወዚፉ ፀንሐ ቤት ምክሪ መንግስቲ ትግራይ ብቁልጡፍ ናብ ስርሑ እንትምለስን እዩ ክብላ ገሊፀን ስለዚህ ፕሪቶሪያ ልበሃል ባዕሎ ፍሪስ ወሎ ፌደራል መንግስቲ ለለና መመረጽታ እዩ ቀደሙውን ቤት ምክርና ኣይፈረሰይ ተወንዚፍ ይጸንሕ ምን ተሰላም ክብል ስለዚህ መዋጽኦና ተአይልብል ስትራቴጂክ መሪሕነት ስሩሕ እዚ አንፈት የነጸር ለህዝብ ትግራይ መዋጽኦ ኮን ይኽእል ይሉ አንፈት ናይ ምንጻር ተልእኮ ይለለዎ ዝውዳበንሱ ካብ ታሕቲ ታያ ንግበር ለይኮን ክባል ለለዎ አንፈት ይንጸር ስትራቴጂክ መሪሕነት ስለልኾነ ስትራቴጂክ መሪሕነት ካ 4 መመረጽታ ተቀሚጡ አይ መዋጽኦና ዝያደ ተገበርና ትሕሽትብል 4 يوم ممارسات مسنا عالماوي تمكرتات بدن بتتنتينو ميت تغيرلو كواصنا لخلب زحات ساعات حقاو منغستنا لابوت مملاس بيت مخرنا لابوت مملاس تاي مالتي بيت مخر لابوت مملاس مالت حق موصا اكلو تግራይ يحلي مالت سلطان اب ديمقراطياو سرعات ناي سلطان بعلوانا حزب ስለልኾነ بحزب ተመረጸ መንግስት ነይሩናዩ ዝብ ህዝብ ተመረጸ መንግስቲ لابوت مملاس خللو حق سرعات ትግራይ ይንገስ ተሳተፍቲ መድረኽ ዝኾኑ መናእሰይ ብወገኖም ኣብ ዝሕዝዋን መንእሰይ ትግራይ
بسنكي سئنات سرحن كالت مسرتاو دليتاتن بزي مفتحو عددا سدتن كالت صقماتن تقالي يركب انتخونه حزون اتو صقمات نمفتح حوراون زتماخلن منغستي كهلون يغبا دحر مبال سلازخونه دما نتي بماخلاي كوميتي حوحات استمحلالفو وسانه كم زدغفو دما ارغاغيصوم تنبار يملس زبل ነገር حزنه ህዝባዊ ግልጋሎት ጠቅላላ አፍት ተጠቀሰ አብ ኢኮኖሚ ሆና ማህበራዊ ጉዳይ ህዝብ ተረጋጋ ግልጋሎት ክረክብ ከም ዝኽእል ተረጋጋ ናይ ህይወት እፎይታ ክረክብ ከም ዝኽእል ያአመነ ምክንያቱም ተዝነበረ መንግስቲ በህዝብ ተመረጸ በፍልጠት ነተስተሃው ሴክተር ክመርሕ ይኽእል ይተባይሉ ተገሚቱ ተገምጊሙ ዝተቀመጠ እንበር በተሎቶሎ ወይ ድማ በቸኩል ቸኩል ዝተቀመጠ መሪሕነት አይነበረ ኣብ ናይ ቅድም ህዝብ ግልጋሎት ማለት ሕዛው ዝሓለፈ 2-3 ዓመት ንግንዘቦ ሙሉእ ኣብ ዕንክሊልና ንውዕል ማለት ነታ ፍርቅ ሰዓት ዘይተወስድ ዝነበረት ግልጋሎት ምናልባት ኣብ ሓደ ወርሑን ግልጋሎት ናረኸብና ይኮና ኣብዘ ይኮነን ሕዝብ ተዘወዛግ ህዝቡን ኣነ ከም ግለይ ኢብን መሳርሕቲ ምስ መዋዓልቲ ያጽቢቕና ኢና ንግንዘቦ ኢለ የዛምን ማለት መንሰይቲ እንድሕር ህልውኑ ክሕሉ ዝኾይኑ ዓዶ ክሕሉ ዝኾይኑ ካብ ባሕርን ካብ ገለን ክወፅእ እንድሕር ኮይኑ ጉቡ እንድሕር ተፈፂምሉ መሰሉ ዘይፍፅም መንሰይ ይብልናኒ ጉቡ ዘይፍፅም ነገር ባለ ሓንደ የለን ግን መሰሉ ክሕሉ ኣሎ ጥቕማጥቕሚ ዝተባለለ ጥቕማጥቕሚ ይሓትት ኣሎ ህዝብ ትግራይ ውዕለ ፕሪቶሪያ በዘይ ፍጻሞ ሰራሕታው ጸንተት ይፈጸማልሎ ዝተወረረ ግዛታዊ መሬትን ተመዛበልትን ናብ መረበቶም በዘይ መምላሶም ኣብ ሓደጋ ወዲኦም ንርከብ ክብሉ ዋና መሐዳሪ ክፍለ ከተማ ዓዲ ሐቂ ኣይተመንበሩ ንጉስ ገሊጾም ኣይተመንበሩ ነዝገለጾም መቀጸልታት ህዝባዊ መንግስትና ንዕውትነት መኸተና ብዝብል መሪ ሐሳብ ከም ክፍለ ከተማ ዓዲ ሐቂ ኣብ ዝተሳለጠ መድረኽ መናእሰዩም ባራኪ አብርሃ ተወሳኸለዎም መቀጸልታ ናይቲ ኣብ ውዝፍ ቤት ምኽሪ ይመለስ ዝብል ውሳነ ኣድሂቡ ኣብ ዝተፈላልየ ከባቢታት ትግራይ እናተሳለጠ ዝርከብ መድረኽ መናእሰይ ክፍለ ከተማ ዓዲ ሐቂ እውን ህዝባዊ መንግስትና ንዕውት መኸተና ብዝብል ቴማ ዋዕላ ኣሳሊጦም ኣብቲ ዋዕላ ተረኺቦም መኽፈቲ መደረኦም ዘስምዑ ኣመሓዳሪ ክፍለ ከተማ ዓዲ ሐቂ ኣይተመንበሩ ንጉስ ድማ ድሕሪ ጽንተታዊ ኩናት ውዕሊ ፕሪቶሪያ ክፍረም ዋላ እንተተገበረ ህዝቢ ትግራይ ናብ ቤት መረበቱ ክምለስ ከም ዘይኸኣለን ግዝኣታዊ ሓድነት ትግራይ ክምለስን ካብ ዝተፈላለየ ዕጽዋታት ክድሕን ከም ዘይኸኣለን ገሊጾም كم زفلت بحرتي جنوسايد وعلى بريتيريا فريمنا هنا ميتنا تجورلو تحتي جزاو محدار تتعيشي تزنورو على بريتيريا خطات على 3 عامات ملو مزنورو قدلتاتو او استقمت علامات باغوا في السماء قالوا جنوسايد الفصمنا سرعات كم سرعات علمون تلمون افزو تግራይ ናይ ጥፋት ወፍር ስለዝኖሮ ተውዕል ፕሪቶሪያ ከም መሳርሕ ተጠቂሙ او استقمت في السماء قالوا حويت تግራይ ውን ካህንጽ አይቃለን ግዛታው ሓድነትናውን መምላስ ተሪፉስ ጠቅላላ ብዕላው ዝኾነ ደውን ራያን ናትኩም ኮነን ካብ ትግራይ ወጻኢ ኢሉ አውጁ ማለት ነው መናእሰይ ክትፈልጥዎ ዘለኩም ስለዚህ ናይ ውዕል ፕሪቶሪያ ክንደ ዘፈጽም ካብቲ ውዕል ፕሪቶሪያ ወጻኢ ምኻድ ተመዛወልቲ ተመለሱ ሕዝቡን ናይ ማህያ ሰራሕተኛ መንግስቲ ይኹን ካልእታት ዕጽዋለው እዚኦም ኩሎም ውዕል ፕሪቶሪያ ንየናና ናሃለና ዝፍጸሙ ዘለዉ ኣይተመንበሩ ወስቲኾም ከም ዝበልዎ ህዝቢ ትግራይ መረጻውን ከካይድ ውዕል ፕሪቶሪያውን ክፍጸም እንተዘይኽኢሉ ቀንዲ መዋጽኦ ትግራይ ውዝፍ ቤት ምኽሪ ናብ ቦትኡ ክምለስ ምግባር እዩ ክብሉ አብሪሆም መረጻም ላይ ነካይት ተቆይና ውዕል ፕሪቶሪያውን 3 ዓመት ተጸቢና እንድሕር ዘየፈጽሙ ብሽም ንሱ ገይሩ ለዓና እንድሕር ለጥፈና ጠቅሊሉ ሲስተማቲክ ብዝኾነ ኩሉ ነገር ኢኮኖሚ ከድቀና ተሳትና ንጠራጠር አመራርሓ ክፈላለዩ ክኽሕዱ ላውኢዱ ገሊአሙን ላፍትትማልሎዕና እንተኮይኑ መወዳዕቱ እቲ ህዝቢ ክጻልት እዩ ጻሊሕ ኸይዶ ሓደጋ ይዝወድ ከይጸንት ሓደት መፍትሕ ዝወልና ንሕና ካብቲ ዘሎ ዝርዝር ተማያጠሉ ባር ዓንዲ ክንሕዝኒና ሓደ ዓንዲ ናይቲ ትግራይ ሕገ መንግስቲ ኣብ ሓደጋ ስለዝወደ ከም ሃገር ክሻሕዘብ ሓደጋ ወዲቕና ከም ክልልውን ኣፍታ ናይ 3 ዓመት ውሽጡ ውዕል ፕሪቶሪያ ብዝብል ሽሙ ሓደጋ ስለዝወደቐ ዝነበረ መንግስቲ እቲ ቤት ምኽሪ ይመለስ ዝብል ተሳተፍቲ እቲ ዋዕላ ዝኾኑ መናእሰይ ክፍለ ከተማ ዓዲ ሐቂ ብወገኖም እቲ ዝተወሰነ ውሳነ ቅድሚ 2013 ዓመተ ምህረት ዝነበረ ቤት ምኽሪ ናብ ቦትኡ ክምለስ ከም ዝድግፍዎ ይገልጹ ቤት ምኽሪ ናብ ቦትኡ ክምለስ ዝብል ኣውዚ ብደንቢ ሓሳብ ስለኒ ድሌት ስለኒ ለፍታ ኣኸር ክሕወስ ዘለኹም ቀንዲ ውሽጥ له እንቅፋት ተስተኻኺልካ እሱ አጠናኺልካ ኣብ ናይ ዓለም ጸገማት ለጠናኺልካ በሓደ ኮይንካ ተወዲፍካ ክምለሰሎ እና ስለና ኣምና መጽናፍ ተኣካት ተስበለ ቤት ምኽሪ ናብ ቦቱ ተመልስ ማለት ዓዊ መዋጾ በጣም ትክሊ ኮንደሎ ኢለ ጽቡቕ ማለት መንሰይ ተረከባ ዓዲ መንሰይ ካስኻለ ስራሕ ነገር የለ ዝዋዕላ ዘለለ ዶንጉ ዲስከስ ጌርካ ኩሉ ይህን ተሃልካ ለሎ ጸገማት ክትራኻ ከለካ ምፍትሕ ሓንቲ ዓዲ መራሒ መንግስቲ ክለ ያኸላ እንትን ክትኾን ማለት ወሳንና ኩሉ ነገር ኩሎም ስራሕትና ለለ ቤት ምኽሪ ልውስኖም ኩሎም ውሳነታት ነዚ ተወኪል ዝመጸ ህዝቢ ሓደራ ዝሃው ይዙስን መዋጽኦ ትግራይ ሕብረትና እዩ ህዝቢ ትግራይ ዝኾነ ይኹን ከድሕኖ ይኽእል ብኽልተ ጫፍ ብሰለስተ ጫፍ ብኹሉ ኮ 9 ሰለስተ ሚስሳይድ ብርኮ ተኸዩ ህዝቢ ትግራይ ግን መዋጽኦ ባዕሉ ይፈጥሩ
ዝተወዘፈ ቤት ምኽርን መንግስትን ትግራይ ናብ ስሩዕም ክምለሱ በማእከላይ ኮሚቴ ሕወሓት ብመሰረት ዝተወሰነ ውሳነ ምስ መንኣሰይ ክፍለ ከተማ ቀዳማይ ወያነ ብዝተገበረ ዘተ እቲ ውሳነ በሙሉእ ድምፂ ጸዲቑ أمحدار كفلا هتما قدماي ويانا أي تايلا جبر جرجيس بمعقل كوميتي هو واحد مسارات سوسنا والسنة أبتو السنة زلوا مرئيتون مقبالن دليت مناسي دمان مجنسابة مدرخ كم سلالوز جلز خينهم أبتو مدرخ نهزب سجرايز روح حسابات كابتوم مناسي سلعال خينهم كابتوم سلعال نتوتات بسجبا مردا كم سجبر اللون دم حبيرم كيروز حدش توسخ اللوم توظف بيت مخرن منجستن تجرينا بسرعهم كملسوا بمؤخلاء كوميتي حوحات بمسارات توسنوا السنة من محدار كفلا كتما قدماي ويانا سمن أسيتا كفلا كتما زت زكايدن تتقن أفت مدرخ زت استرخبوا أما حداري كفلا كتما قدماي ويانا أي تهايلاي جبر جرجس من أسيتا كفلا كتما أبتو سنة زلوا مريتون مقبلن دليت من أسي دمان مجنزابن أت مدرخ كم استدلوا زجلت قينهم أبتو مستلعلون تفتح دما بزجبا مرجع كم استجبر اللهم حبيرم العلوم زلهم صبات حتتاتهم ناي سقات حتون كوني خوليهم دونغيو زبل تخكليو دونغيو نشتي سلام دخوني متصل كم حنت نشتي حق منغست حزناتا بريتوريا تخصطو بموالس قص بقص دخوني عرخاب زبل تطويليو غندما قال احنا انا نطف زلنا نمبر بزي طيتنا نطف زلنا قطفنا تمعرارينا نتو زبل نقحنا نومتاونا دما حدا صبوق صقا يخسر زلوي سممع جن علم لخ سممعي نيرو سئلك الحمد لله كاتغور سممعي كونن بعلم كفرسون احنا دما زواطنا نغبر لنا زبل خسر دلو ربنا يوم أبت مدرخ استساتفوا من أسيتا كفلا كتما بقدوم أبت مدرخ استلعلو قدات بمن تقرر ربح حزب تقراي زنا أدو كم زناورو قليزهم እሺ ስሞይ ብርሃን ተክለ ማርያም ይባል አውዚና መንግስቲ አቋሙ ጽዮንዮ መምርሕታት መፍትሕ መላሽ እንዲዩ ካውዚ ህዝብ ትግራይ ጨኒቅና ለሎ ወይ ካውዚ ህዝብ አመጻው አትኒዮ መፍትሕ ኮን ልግቦ ነገርና ላምበብና ጸንሕና መግለጽ ቆዋሞ በሙሉ ድምጽ ህዝብ አጽሪቆወንዮ ለምንታይ ሰዓንደቱ ቦቱ ስለልገልጽ እዩ መሪሕነት ላቦቱ ይመለስ ማለት ናማንም ደግፍነት ለይኾነስ ስርዓት ህዝብ ቤት ምኽሪስ ላቦቱ ይመለስ እዩ ቃሊ ትርጉም ይውል نحن ندلي سلاميو نحن ندلي مرغغاعيو غزاتاو مريتنا خوحاس استفناقله ማህበረሰብና ናበቱ እخملس እንደሊና ነዚ ዘድሊ እዚ ናይ ግድን ንኺና ጥራይ ኮንና ክንሰለፍ ዘለና በሰላማዊ መንገዲ ፖለቲካው ብልሂ በዲፕሎማሲ ረቲዕና ነምጽሉ ነገር እንተሃልዩ ክሳብ መጨረሻ ጽንቂቁ ከይድ ዝኽእል ቤት ምኽሪና ሒዝና ዘለና እዚና እንደሊና መዋጽኦም ታይ መስል ካፍቲ ዝነበረ ሕልኽልኽ ካፍቲ ዝነበረ ናይ ግዚያው ምምሕዳር ግዚያው ምሕዳር የና ሾምና ይውዕል ፕሪቶሪያ ኦሬዲ ከም ተሓንሸሸን ፈልጥና ኩልና መንአሰይ ተጠቀምቲ ማሕበራዊ ሚዲያታት ስለልኾና ንፈልጥና ተዘሎ ሁሉ ኩነታት ትርዱ እዩ ስለዚ መዋጽኦ ኣብ ምሕንጻር ታዛሕተት ኳሕቶ ንሳያ أب موداتات بمأخلاء كوميتي حوحاس توسنا وسنة مناسيتا كفلا كتما قوام مجلسي بموطع بملوء دمتي أصدقهم ብሔራዊ ወዳዋናን ራውሓ ህዝብ ትግራይ ቃለሱ ፖለቲካ ወዳታት ትግራይ ደገፍተ ቃልስና ምርጋጽ መሰል ዓርሰ ውሳነ ህዝብ ትግራይ ኣብ ንገብሮ ቃልሰይ ኣብ ጎንና ኮይንኩም ድጋፍኩም ትገጹ ጻውዒትና ነቐርብ ህዝባዊ መንግስትና ንመኸተ ንብሔራዊ ህላዋና ዘለዓለማዊ ክብሪ ሞገስን ንስዋዕትና ዓለት 19 ሚያዝያ 2018 ዓ.ም أمرار حان ممهران كفلا كتما حدنت وزوف بيت مخرن منجستن تقراي ناب صروحون خملاس بودب مأخلاء كوميتي حزباويان حرنت تقراي استمحل على فوسانة بمول أدمزي أصدقاء مهم ثم مرار حان ممهران توسانة ززرغو حزباو منجستنان مختنا بزبيل تيما 19 ميازيا 2018 عام بيز السالت هو مدرخ زتايو فليمون بينه توساخ اللوم أمرارحان ممهران كفلا كتما حدنت حزباو منجستنا نمختنا بزبل تيما 19 ميازيا 2018 عام مدرخ زتم زسالت خوينهم ابتي مدرخ ترخيبهم ملق تزحلفهم حلافي بيت صحفه تمرتي اتخفلا كتما ممهر زرو هايل سلاسم صقمات حزب تግራይ بزلاقنت نمغراف زخل وزف بيت مخرن منجستن تግራይ نابتو نمملاس زعلموا على مخانو املخيتهم كم ممران كنا يطللنا بزبل تيما كل تي سراحتنا دغافاو يهون ممر يهون كل فتاخيوا ترخيو يو لذي تي ناي جاو منجستنا زنبره وعلى بريتوريا زخدم نوره سراحتات او كيد مهار مستمر يكون ابيات تمرتي منم عينت لوتي زمص وعلى بريتوريا يكون ስለዚህ ተማምርና او كبيد انا كبيد صقمني زلو غزياو منجستي على 30 تمعلت فيل ስለዘሎ حيزي نور منجستنا تي وزف زنبره بيت مخرنا تمليسو حقن تحتاتنتن زنجس منجست خلونا نيوزبل مردا ايوتي سندون قريو نبر بيت مخرن منجستن تግራይ فتح سرعاتن امنغاس حغازاي مخانو زغلصو ممهر
ዝተዘሩ ብምዃኑ ድማ ሕዝውን መዋጽኦም ህዝቢ ትግራይ እቲ ውዝፍ ቤት ምኽርን መንግስትን ትግራይ ናብ ስርሖም ክምለስ ምግባር ይክብሉ ሓቢሮም ተመምሩውን ብኣንጻር ተፈላለዩ ሕተታት ኣልዒደሎ ምትግባሩ ሕወሓት ዝወርሖም ውድብ ተጠናኺሩ ኣብ ምኻድ ንቐጻልቲ ቤት ምኽርና ሕጋውነት ሃልይዎ ተሓታትን ሓታትን ወሳንን ናኾነ ክኸይድ ቤት ምኽርና ግን ክምለስ ኣለዎ ዝብል ብምሉእ ድምፂ ተቢሉ ተነኣሰ ግን መዋጽኡ ነይብልናን ቤት ምኽርን ተዘይተመሊሱ ቤት ምኽርና ተመሊሱ መፍትሒ ነግንየሉ መንገዲ ከመዓራራ ንሄዎ ዝብል ከም ክፍለ ከተማ ምርዳእታ ገይሩ ኣብቲ መድረኽ ዘተም ዝተሳተፉ መምህር ፀሃየ ገብረ መስቀልን መምህር ፀጋ ገብረ ዮሃንስን ብወገኖም እቲ ውዝፍ ቤት ምኽርን መንግስትን ትግራይ ናብ ስርሑ እንትምለስ ረብሓ ህዝቢ ትግራይ ብዘረጋግጽ መንገዲ ክኸውን ይግባእ ድሕሪ ምባል ከም ተጋሩ ድማ ውሽጣዊ ሓድነትና ብምጥንኻር ህላወና ክነውሕስ ይግባእ ኢሎም ህዝባዊ ቤት ምኽርና ክምለስ ኣለዎ ዝብል መሰረታዊ ጉዳይ ከም ዓብዪ ኣጀንዳ ጌርና ንመያጤና ዘለና ስማዊ ዘይኮነት ቤት ምኽርስ ተግባራዊ ንህዝቢ ሓቂፉ መሰራሕታት ሰሪሑ ንመዋጽኦ ትግራይ ዝምህስ ብስትራቴጂ ብፕላን ዝምራሕ ስውን ተሓታቲ ዝኾነሉ ባይታ ተመቻችዩ እንድሕር ከይዱ መማረፂ ዘይብሉ ቤት ምኽርና መንግስትና ምምላስ ቤት ምኽርና ይመለስ ዝብል ዘተይንዮ ተዘተዚ ትመምህር ብምሉኡ ያው ኣብ ሰዓቱ ተረኺቡ ንዝምይጥ እውን ፈቃደኛ ኮይኑ ጽቡቕ ይማየጥ ኣሎ ቤት ምኽርና እውን ናብ ዝነበረ ይመለስ ዝብል ያው ሓሳቡን ይለዓል ኣሎ ቅቡል እዩ እንተጠንኪርና ማንም ነቕናቐይና ከም ተጋሩውን ሕብረት ይዘድልየና ከም ተጋሩውን ክንፈላለየና ኣብ መወዳእታም ንዝተልዓሉም ሕቶታትን ርእቶታትን ብዝምልከቶም ኣካላት መብርሂ ድሕሪ መሃብን ነቲ ውሳነ ድማ ብምሉእ ድምፂ ብምጽላቕን እቲ ዋዕላም ተዛዚሙ ዜና መጽሔትና ሕዝውን ናቐጸለ ኩብራት ሰማዕቲ ካብ ዛዕባታት ወጻኢ ዝሓዝናዮም ድማ ኢራን ኣሜሪካ ሆርሙዝ ክኸፈት ከምውን ኩለራዊ ዘረብ ክዳናጎ ዝሓትት ጻውዒት ከም ዘቕረበት ተገሊጸሉ ኣብ ሊባኖስ ብዝተፈጸመ ደብዳበ ነፈርቲ እስራኤል ክልተ ህጻናትን ክልተ ደቂ ኣንስትዮን ዝርከብኦም 14 ሰባት ከም ዝተቐተሉን 37 ድማ ከም ዝቆሰሉን ሚኒስትር ጥዕና ሃገር ኣፍሊጡሎ ናይ ዝብሉን ካልኦትን ዜናታት ወጻኢ ድማ መሳርሕትና ተስፋይ ጽጋቡ ከም ዝስዕ ከቕርቦ እዩ سلام تعنا هبلي زخبركم سمعت فنوميتنا 4 راديو في مقله نزعلت زبلكم متحصرتي الزعباتات وصاي كم صعب كقربلكم ين مكتالكم عديمه بتي فلامه حبريتا خجمر اب مالي بجهاويان عطقاتن تغنصلت حيلتاتن بزسودو معبل متقعتن ميسر مكل خالته هاجر ساديو كامارا كم سقتله بي بي سي ارغاغيصم ات منستر سقتله ابتي تقار سكتما باماكو زركب منبري بسفصم نفس قتلتاو متقعتي مخانو دما صبصاب أفليتلهم منقصاوي تلفزيون تهاجر كم زرقاقصو هاجر كاميرا مسمت قعتي زفتصم عطقاتها بمكل خال كله بز بصحو موقاتي بهسبيتال هيوتو كم زحالفه حبيرم ابتي متقعتي 3 አባላት ስድረው ግዳት ከም ዝኾነ ዝገለጸ ጸብጻብ መርሕነት ተሃገር ጀነራል አስሚ ጎይታ ድሕሪ እቲ ኣብ ልዕሊ መንበር ገዞ ተፈጸመ መጥቃዕቲ ናብ ውሕስ ቦታ ከም ዝሰጋገር ድማ ተፈሊጥሎም ኩነታት ጸጥታን ዘዋው ግብረ መልስን ናይ መጥቃዕቲ ኣብ ዝሓለፈ ዓመታት ኣብ ማሊ ተፈጸመ ዝዓበየ ዝተዋሃደ መጥቃዕቲ ጅሃዳውያን ምዃኑ ተንተንት ምግላጾም ጸብጻብ ቢቢሲ ኣረጋጊጽሎም ዋና ጸሓፊ ሕራት ሃገራት አንቶኒዮ ጉተሬዝን ምዕራብ አፍሪካው ዘባው ውድብን ነት መጥቃዕቲ ብትሪ ኮኒኖም ኣለው ማሊ ካብ 10 ጀሚሩ በወታደራዊ ጉጅለም ትመሓደር እኳ እንተሃለወት ክሳብ ሕዚ ግን ነቲ ካብ አልቃይዳን ዳዕሻን ዝምንጭ መጥቃዕቲ ክትገትኦ ኣይከኣለትን ብዙሕ ክፋል ሰሜንን መብራቕን ነቲ ሃገር ድማ ካብ ቁጽጽር መንግስቲ ወጻኢ ምዃኑ ቢቢሲ ጸብጺብሎም ኣብ ሊባኖስ ብዝተፈጸመ ደብዳብ ነፈርቲ እስራኤል ክልተ ህጻናትን ክልተ ደቂ ኣንስትዮን ዝርከብዎም 14 ሰባት ከም ዝተቐተሉን 37 ድማ ከም ዝቆሰሉን ሚኒስትሪ ጥዕና ሃገር ኣፍሊጡሎም ሰራዊት እስራኤል ቅድሚቲ መጥቃዕቲ ኣብ ደቡባዊ ሊባኖስን ዝርከብ ዓድታት ናይ ምውጻእ መጠንቀቕታ ሂቡ ዝነበረ ኮይኑ እቲ ስርሒት ድማ ወታደራቱ ስጋት ዝኾኑ ድፉዓት ሂዝቦላህ ንምጥቃዕ ዝዓለመ ምዃኑ ገሊጹሎም ሂዝቦላህ ብወገኑ ብዘካየደ መጥቃዕቲ ድሮን ሓደ ወዲ 19 ዓመት እስራኤላዊ ወታደር ተንተሎም 6 ድማ ቆሲሎም እዮም እስራኤል ግን ካልኦት 3 ድሮናት ደቡብ ቅድሚ ምስጋርን ከም ዝፈሸለተን ኣፍሊጣሎም እዚ ሓድሽ ወታደራዊ ምስሓብ ዝካየድ ዘሎ ክልቴን ሃገራት ካብ 16 ሚያዝያ ጀሚሩ ኣብ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ኣብ ዝርከባሉን ስምምዕ ድማ ዝሓለፈ ሐሙስ ነተወሳኺ 3 ሰሙን ኣብ ዝሰናውሐልን እዋን ምዃኑ ተሓቢሩ ቀዳማይ ሚኒስትር እስራኤል ቤንያሚን ኔታንያሁ ሂዝቦላህ ነቲ ስምምዕ የፍርሶ ከም ዘሎ ብምጥቃስ እስራኤል ርእሳ ንምክልኻልን ስጋታታን ምፍሻልን ናይ ምንቅስቓስ
ናጽነት ከም ዘለዋ ድማ ኣስሜሩሎም ኣብቲ ዲፕሎማሲያዊ ሸነኽ ድማ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኢራን አባስ አራግቺ መሰ ዋሽንግተን ክካየድ ብዛዕባ ዝሕሰብ ዘሎ ዘተ ሰላም ንምምያጥ ኣብ ፓኪስታን ዕዶት ድሕር ምግባሩም መሰ ቭላድሚር ፑቲን ምርኻብ ናብ ሞስኮ ከም ዘምርሐ ጠቂሰሎም ፕሬዚደንት አሜሪካ ዶናልድ ትራምፕ በወገኑ መሰ ኢራን ዝካየድ ዘተ ዕድል ንምሃብ ነቲ ተኽሲ ደውና የሚባል ጊዜ እኳ እንተተናውሖም ነቲ ናብ እስላም ባድ ክግበር ዝነበሩ ዕዶት ፍሉያት ልኡኻት ግን ከመሰሰረዘ ገሊጽሎም ኢራን አሜሪካ ሆርሙዝ ክፍፈት ከመውን ኒኩሌራዊ ዘርብ ክዳናጎ ዝሓት ጻውዒት ከም ዘቅረበት ተገሊጽሎ ኢራን ወሽመጥ ሆርሙዝ ክፍፈትን ትኩናት ደማ ደው ንምባልን ዝሓት ጻውዒት ሰላም አቅሪባላ እንተኾነ ግን እቲ ኒኩሌራዊ ጉዳይ ኣብ ዝቅጽል ደረጃ ናይቲ ስምምዕ ማየጥ ከም ዘሎ አክሲዮስ ዝበሃል ማዕኸን ዜና አሜሪካ ሓቢርሎም መሰረት ጸብጻብ አክሲዮስ ሓደ ናይ አሜሪካ በዓል ስልጣንን ኣብቲ ጉዳይ ዝቀረበ ምንጭታት ጠቂሱ ኢራን ነቲ ውጥን በቲ ማእኸላይ ፓኪስታን አቢሉ አቅሪባቶ ከም ዘላን እቲ ውጥን በቀዳም ነትነት ብስንኮሽ መጥሆርሞዝ ዘስዕዎ ቅልውላው ከመውን አሜሪካን ኣብ ወደባት ኢራን ከይትጓዓዝ ገበረቱ እገዳ መፍትሒ ኣብ ምዕባል ዘትኮረ ምዃኑ ተሓቢርሎም መሰረት እዚ ተኽሲ ደው ንምባል ነዊሕ እዋን ክናዋሕ ወይ ክልተን ሃገራት ንሓዋር ኩናት ደው ከብላ ሰማምዓሉ ሓሳብ ኣብቲ መደብ ተጠቃሊሉ ከም ዘሎ ተገሊጹ መሰረት መደብ ኢራን ወሽመጥ ሆርሙዝ መስተኽፈተ ከመውን እገዳ አሜሪካ ምስልዓለ ኒኩሌራዊ ዘርብ ክጀመረ ምዃኑ ኣፍሊጥ ኣላ ክብል ቢቢሲ ጸብጺብሎም ኣብ መወዳእታ ክብራት ሰማዕትና ጸብጻባት ስፖርት ውሽጢ ዓድን ወጻእን መሳርሕትና ፍሊሞን ኪዱ ከም ዘስዕበ ከቅርበልና እዩ يغني لي على تاو سبورتسا وحبريتاو شتعدن وصان حيزلكم قريب لكم نختكاتل بخبرنا عندكم حبيركم تصنح فيلمون كيدي ابناي شتعد حبريتا كجمر غانتا كوعس اغر سلو دعدوا ناب ليغا حدا ايثيوبيا موراد دراغاغيصا ابل علوي ليغ ايثيوبيا مدبلت ساتف زنبرس غانتا سلو دعدوا تمال سنبت مسكتما بوديسا حواسا ستاديوم ترخيبا كلتن بادو سعرت متنغادا سعيو ب20 نطي ناب ليغ حدا ايثيوبيا وريدا زلا غانتا سلو دعدوا سالسيتي كابل علوي ليغ ناب ليغ حدا ايثيوبيا زوردس غانتا كوينالا ابز حلفه نفاستل كلافتون كتما اديس ابان مرادن زرغاغصا غانتا لقاعدة إثيوبيا أبز هذه الساعات غانتا كتمخصم تساتفور لزلا مدبيو بزايو تصفو أبزر الجرع 2026 بحفشة وصيت بولا عقب كلا درجة حزب بمزان بوليس وصيت مزجبو تقدم بيلجماوي يوربن لوريسن لما عوت زازاميت مدرخ زر الجرع 2026 كوينو زازاميت 10 مدرخ زر الجرع 2026 250 كيلومتر رحقة شفنا ودر زكايرو كوينو بعوت بيلجماوي يوربن لوريسن مفصمت رخيبو تقدامي نتريقات المزام كل 9 27 دقيقة 29 سكند نوديلو ابتي كاير زقنيه ودر بوليس بقعت كار زقنيه تقدامي غانسا مادار برو سايكلينج بزايو تصفو ابتازا زاميت مدرخ ابتي عوت ب 47 سكند دحيرو مبل 14 درجه حزازيمو بزايو تصفو ابتاشعي مدرخ الزور الجرع 2026 قداماي درجه بمحاز معواتو زذكريو غانتا بزايو تصفو مادار برو سايكلينج دما ب 78 ساعاتن بعد 9 دقيقه 48 سكند تعواتي زور الجرع 2026 كوينا نزحلفو 9 معلتات ككايد صنح زور الجرع 2026 بحفشاش حن 298.1 كيلومتر شفينيو بالإسران كلتسن مدرخ تور فيتنام 2026 بعوت ودغان سونا مانيل بشكليتنيا زاكاري باتريك تزازيمو 45 كيلومتر شفنت مبل إسران كلتسن مدرخ تور فيتنام 2026 برتعنه حنا السرعه لازم نبرسن تكون بساعه 46.7 كيلومتر እንዳተወንጨፈ بشكليتنيا زاكاري باتريك سعويت لايو ابزي تور እንዳተሳተፈ ዝርከብ ትግራዋይ بشكليتنيا مانيل تخلاي مونت كسام وداتا ዝገርም ሊድ አውት ሶሪሕ ወድጋን ሱቅ ዕወት ዝገበረን ትኾን ንባዕሉ ምስቲ ተዓዋቲ ሰከንድ ከይከሰረ መበል 38 ደረጃ ሒዘዩ መበል 3 مدرخ تور فيتنام لموليتي قصيل 114 كيلومتر ككايديو كينياوي أتليت ساباستيان ساوي فلما يود سبن ودر ماراثون تحتي كل 9 ساعات وخينو أتلتيكس عالم درجة بلاتينيوم ذهبون كابتم عبيت شوعات تودرات ماراثون عالمنا حدا زخنن لندن ماراثون تمال سنبت مبل 46 غزي تخايدو برتعنه نسترايل ودر دق 7 دحر حيالنا هن كينياوي أتليت ساباستيان ساوي كروسن بمسوار ساعواتي ماراثون لندن 2026 كوينو لا ساعواتي زحلفه عمت ماراثون لندن زنبر أتليت ساباستيان ساوي لومي عمت ون كورن محلاو آتيو كورون حاليو دمق تاريخون أصحفو تعويت
ተዓዊቱ ዘሎ ኣትሌት ሰባስቲያን ሳዌ ኣብ ውሽጢ 1 ሰዓት 59 ደቂቃን 30 ሰከንድን ብምእሳው ድማ ኣብ ታሪኽ ውድድር ማራቶን ትሕቲ 2 ሰዓት ዝኣተወ ፈላማይ ኣትሌት ኮይኑ ተመዝጊቡሎ ካሊእ ፈለማ እዋን ኣብ ውድድር ማራቶን ተሳትፉ ዝገበረ ኢትዮጵያዊ ኣትሌት የሚፋ ቀጀልታ በወገኑ ነቲ ውድድር ኣብ ውሽጢ 1 ሰዓት 59 ደቂቃ 41 ሰከንድን ብምእሳው ኣብ ፈላማይ ተሳትፉ ማራቶን ትሕቲ 2 ሰዓት ዝኣተወ ካልኣይ ኣትሌት ኮይኑሎ ሳልሳይ ዝወፀ ዩጋንዳዊ ኣትሌት ጃኮብ ኪፕሊሞ ብተማሳላ ውሽጢ 2 ሰዓት ባደበረ ደቂቃ 30 ሰከንድ ብምእሳው ቅድሚ ሕዝን ዝነበረ ክብረ ወሰን ዓለም ዝበለጸ ግዜ ኣመዝጊቡ እዩ ኣትሌት ሰባስቲያን ሳዌ ነቲ ውድድር ምዕዋቱ ስዒቡ ካብ 50,000 ክሳብ $60,000 ሽልማት እንትረክብ ክብረ ወሰን ብምስዋር ድማ $25,000 ክብርከተሉ እዩ ናብናይ ወፃኢ ሓበሬታን ትንሰግር ድማ ባርሴሎና ብልዕሊ ሄታፌ ዓወት ብምዝጋብ ጽዋዕ ላሊጋ ስፔን ንምልዓል ናገስገሰት ትርከብ መበል 33 ሰሙን ላሊጋ ስፔን ባርሴሎና ብልዕሊ ሄታፌ 2-0 ብምዕዋት ካብ ሪያል ማድሪድ ዘለዋ ናይ ነጥብ ፈላላይ ናብ 11 ስፊዓት እያ ካብ ሜዳ ወፃኢ ዘካየደ ጸወታ ፈርሚን ሎፔዝን ማርከስ ራሽፎርድን ድማ ሽቶታት ባርሴሎና ኣመዝጊቦም እዮም ባርሴሎና ብዝሓለፉት 9 ተኸታታሊ ናይ ላሊጋ ጸወቱ ስዕረ ዘተኣናገደ እንትኾን ነቲ ሊግ ድማ ብ85 ነጥቢ እናመርሐ ይርከብ ባርሴሎና ቀጸልቲ 2 ጸወታቱ ዝዕወት እንተኾይኑ ተዓዋቲ ላሊጋ ስፔን ምዃኑ ከረጋግጽ እዩ ኣብ ካልእ ጸወታታት ድማ ሪያል ቤት ምስ ሪያል ማድሪድ 1 ማዕረ አላቬስ ንማሎርካ 2-1 ቫሌንሺያ ንጂሮና 2-1 አትሌቲኮ ማድሪድ ንአትሌቲክ ቢልባኦ 3-2 ራዮ ቫይካኖ ምስ ሪያል ሶሲዳድ 3 ማዕረ ኤልቼ ንሪያል ኦቪዶ 2-1 ኦሳሱና ንሴቪላ 2-1 ቪላሪያል ንሴልታ 2-1 ተዛዚሞም እዮም ኣብ እንግሊዝ ኤፍ ኤ ካፕ ጋንታታት ማንቸስተር ሲቲን ቸልሲን ተዓዊተን ኣብ እንግሊዝ ኤፍ ኤ ካፕ ንጋንታ ሳውዝሃምፕተን ዝገጥመት ማንቸስተር ሲቲ 2-1 ተዓዊታ ጀርሚ ዶኩን ኒኮ ጎንዛሌዝን ሽቶታት ማንቸስተር ሲቲ ከምዝግብዎን ከለው ኣዛዝ ድማ ካብ ስዕረት ዘየናገፈት ሽቶ ሳውዝሃምፕተን ኣመዝጊብዋ እዩ ኣብ ካልእ ጸወታ ድማ ምስ ሊድስ ዩናይትድ ዝገጥመት ጋንታ ቸልሲ ብናይ ኢንዞ ፈርናንዴዝ ብሕታዊ ሽቶና ፍጻመ ሓሊፎም ኣብ ፍጻመ ኤፍ ኤ ካፕ ድማ ዌምብሌይ ስታዲየም ግንቦት 8 ኣብ መንጎ ማንቸስተር ሲቲን ቸልሲን ክካየድ እዩ ጃቪ ሲሞንስ ብዘጋጠመ ጉዳት ምክንያት ካብ ጽዋዕ ዓለም ወጻኢ ኮይኑ ዝወዲ 23 ዓመት ተጻዋቲ ጉዳት ዝወጽሖ ቀዳም ቶተንሃም ንወልቭስ 1-0 ኣብ ሰዓረቱ ልጽወታ እዩ ሆላንዳዊ ተጻዋቲ ዝወጽሖ ጉዳት ናይ ጅማት ምብጣስ ምዃኑ ድማ ነዊሕ ግዜ ካብ ሜዳ ዘርሕቆ ኮይኑሎ ጃቪ ሲሞንስ ብዝወጽሖ ጉዳት ዝለዓለ ጓሂ ከም ዝተሰማዕን ልበይ ተሰይሩ ክብል ኣብ ማሕበራዊ ሚድያ ገጾም ዘመሓላለፈ መልእኽቲ ገሊጹ ናይ ተጻዋቲ ጉዳት ኣብቲ ሊግ ንምጽናሕና ተቃለሰ ዝንዝርከብ ቶተንሃም ሕማቕ ዜና እንትኾን ብቐንዱ ድማ ኣብ ወርሒ ሰነ ዝጅምር ጽዋዕ ዓለም ንሃገሩ ኣገልግሎት ዘይህበሉ ኩነታት ተፈጢሩ ይርከብ ባርከስን ሎም ዝነበርና ሓጸርቲ ስፖርታዊ ሓበሬታ ዝመስሉ ስለምክትሳልኩም ካብ ልቤ ምስግን ሰላም كبرات تخطاتلتنا نايزالت زينات قدمي مززامنا رأس زينة خنزخاخركم تحتاتنا تنفتحن كالرقاقات تونزي فتسان بهزب استمرت من قصة تقراي نابسر حكم اللاسي قبايلهم كانتي واقس موالا دكتور أبرهام حزب سقراي وعلي بريتوريا بزي مفتسانو سلاحتاو تنتاتي فتسانو اللوم نصورة رقزاتو مريتنا انت مزابلتنا بمربتهم بزي مملاسهم أبي حرقا وديقنا نركب كبلو وانما حدارك في لغة معد حقي ايت منبارو نقسة قليصون نبارات عامن هاربنيرشاتن كتما خصوم استقالسنا لسرعة منقستين أبصر حكم الله سيستوى السنة ندرك في لهم إيران أمريكا رموز خفات كمون نيكولاراوي زر خدانا وزحات تصاويت كم زغربت تقليصون باركس كبرات تخطاتلتنا نايزالت زيناتات أبزي زازمنا سلس خطاتلقمنا نمسكن زينة مزيهات زينة مزيهات زينة مزيهات زينة مزيهات